ئەلەيكۇم. ھۆرمەتلىك قېرىنداشلار، قانداق ئەھۋالىڭلار بىلەن تۇردۇڭلارمۇ؟ ھازىر نەق مەيداندا سىنىغاچ ھەر بىرى بىلەن بىر نەرسىنى ئورتاقلىشاي دېدىم. مەن مۇشۇ تۈركىيەدە بولغانلىقىمىز ئۈچۈن، ئىستانبۇلدا تۇرۇۋاتقانلىقىمىز ئۈچۈن تۈنۈگۈندىن باشلاپ يەنە ئىستانبۇلدا بىر ۋىرۇس كۆرۈلدى دېگەندىن كېيىن، تۈركىيەدىمۇ بۇ شەكىلدە، يەنى ئىنسانلاردا بىر خىل جىددىيچىلىك، بۇنىڭدا بىر شەكىلدە تەدبىرنى ئېلىش بولسۇن، بۇنىڭغا ھازىرلىق قىلىش بولسۇن جەھەتتە ھەر ئىنسانلاردا ھەر خىل شەكىلدىكى پائالىيەتلەرنى كۆرگەن بولدۇق. جۈملىدىن بىزمۇ 15 كۈن بۇرۇنلا بۇ شەكىلدىكى باشقا ياۋروپا تەرەپلىرىگە، ئىتالىيە تەرەپلىرىگە تارقالغاندىن كېيىنلا، بۇنىڭ تارقىلىش سۈرئىتىنىڭ پۈتۈن دۇنيانى قاپلايدىغانلىقىنى تەخمىن قىلغان بولدۇق ھەممىمىز بىردەك. ئەمما ھازىر يۈز نەچچە دۆلەتتىن ئېشىپ، بۇ خىتاي ۋىرۇسىنىڭ كېڭىيىش دائىرىسى ئېشىپ كەتكەن بولدى. يەنە تارقىلىۋاتىدۇ، قېرىنداشلار. ئەمدى خىتاي تاجاۋۇزچىلىرى بۇ ۋىرۇسنى ئىشلەپ چىقىرىپ، ھەممىمىز بىلگىنىمىزدەك، ئۆزىنىڭ بىر شەكىلدە خىتايلارغا تارقىتىپ، نەچچە يۈز مىڭ خىتاينى ئۆلتۈرگەندىن باشقا، يەنە بۇنى پۈتۈن دۇنياغا ئېكسپورت قىلغان بولدى. بۇ جەرياندا، بولۇپمۇ ياۋروپا دۆلەتلىرىدە بۇنىڭ ئالدىنى ئېلىشنىڭ تەدبىرى ۋە ياكى تەييارلىق ھازىرلىقى ياكى بولمىسا خەلققە بېسىم قىلالماسلىقتەك بىر ئەھۋاللار مەۋجۇت بولغاچقىمۇكى، ئىشقىلىپ دەرھال بىر سىياسىي جەھەتتە بىر ئورتاقلىققا ئىگە بولاپ، بىر تەدبىرنى ئېلىۋاتقان ياكى بولمىسا بۇنىڭغا مۇداپىئە شەكلىدە بىر كۈچەيتىۋاتقان نەرسىلەرنى ھازىرغىچە ھېچبىر كۆرەلمىدۇق. باشقا دۆلەتلەردىكى پۈتۈن شۇ ياۋروپادا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنى ئىگىلىگىنىمىز ئۇچۇرىمىزدا ھەممىسىنىڭمۇ بىر شەكىلدە بىر جىددىيچىلىك بارلىقىنى فېيسبۇكتىكى ئۇچۇرلاردىن كۆرۈپ تۇرۇۋاتىمىز. مەسىلەن، نورۋېگىيەدىن بىر قىسىم مەكتەپلەرنى تاقىغان بولسىمۇ، بىر قىسىم مەكتەپلەرنى تېخى تاقىمىغانلىقتەك ئەھۋالنىڭ مەۋجۇتلۇقى ئوتتۇرىدا. مەسىلەن، ھازىر بۇ دانىيە، نورۋېگىيە، شىۋېتسىيە قاتارلىق دۆلەتلەردىمۇ ھازىر بۇ يۇقۇملانغانلارنىڭ سانى شىمالىي ياۋروپادىمۇ 500دىن، ھەر بىر دۆلەت 500دىن ئېشىپ كېتىپ بارىدۇ. ئەمما بۇنىڭغا تەدبىر ئېلىنغاندەك بىر شەكىلدىكى نەرسىلەر ئوتتۇرىدا كۆرەلمىدۇق. يېڭى چىققان قېرىنداشلىرىمغا ۋەئەلەيكۇم ئەسسالام. ماۋۇ نېمە بولغانلىقى ئۈچۈن تۇنجى قېتىملىق سىناق، بۇ يۇتۇب قانىلىمدا بىر شەكىلدە سىناقنى بېرىش ھەم بىر پروگرامما ئىشلەش بولغانلىقى ئۈچۈن بەزى بىر كەمچىلىكلەر، كەمتۈكلەر بولۇشى مۇمكىن، قېرىنداشلار. شۇنىڭدەك ئەمدى بۇ ۋىرۇس پۈتۈن دۇنياغا تارقىلىۋاتىدۇ، قېرىنداشلار. بۇنىڭدا ھەممىمىز يەنە جىددىيچىلىك بىر شەكىلدە ئەھۋاللىرىمىز مەۋجۇت. يەنە بۇنىڭ قانداق تەدبىرنى ئالىمىز، قانداق نېمىلەرگە دىققەت قىلىمىز دېگەنلەرنى بۇنىڭ مۇتەخەسسىسلىرى ھەر قايسى تېلېۋىزور قاناللىرىدا ئۆزىنىڭ پروگراممىلىرىدا ناھايىتى ئەسكەرتىپ تۇرۇۋاتىدۇ. نېمىلەرگە دىققەت قىلىش، قانداق ئىشلارنى، نېمىلەرنى يېيىشتىن تارتىپ ھەتتاكى بىر شەكىللەردە ئەسكەرتىشنى ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭغا بىز دىققەت قىلساق، بولۇپمۇ تۈركىيەدىكى تېلېۋىزور قاناللىرىدا مۇتەخەسسىسلەر بۇ توغرۇلۇق ناھايىتى ياخشى چۈشەنچىلەرنى، ياخشى تەدبىرلەرنى سۆزلەپ بېرىۋاتىدۇ. ئۇلارنىڭ پىكىر تەلەپلىرىنى ئاڭلىساق ھەم ئۇنى ئەمەلىيىتىمىزدە بىر ئۇيغۇنلاشتۇرساق ناھايىتى ياخشى بولىدۇ دەپ قارايمەن، قېرىنداشلار. شۇڭا ھېلىقى ئالدىن بىر شەكىلدە يېمەك-ئىچمەك بولسۇن ۋە ياكى باشقا ماسكا تالاغا چىقىدىغانلىقىمىز ئۈچۈن، چىقىدىغانلار ئۈچۈن. ئانىڭدىن كېيىن بىر يېمەك-ئىچمەكتىن ئازراق، مەسىلەن، بىر تالاغا چىقىش قىيىن ئەھۋال بولاپ قالغان ۋاقتىدا، تالادىكى ئاشخانىلار تاقىلىپ كېلىدىغان ئەھۋاللار بولاپ قالغان ۋاقتىدا ئۆيىمىزدە بىر خاتىرجەم تامىقىمىزنى ئېتىپ يېيىشىمىزگە قولايلىق بولۇش ئۈچۈن ئانچە-مۇنچە بىر شەكىلدە بىر ئۇن، ماي، گۈرۈچ دېگەن نەرسىلەرنى تەييار قىلىپ قويساق، بۇ زىيان قىلمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى تۈنۈگۈن ياقىمۇ بۇ يېقىنقى ئەتراپىمىزدىكى ماگىزىنلاردا، تاللا بازارلاردا جىددىي سېتىۋېلىش تۈرىدىكى نەرسىلەر، يەنى يېمەك-ئىچمەككە دائىر نەرسىلەر بازارلاردا ناھايىتى ئۇزۇن ئۆچرەتلەر بولۇپ، ناھايىتى ئىنسانلار جىددىيچىلىك، مەيلى مۇشۇ تازىلىق بۇيۇملىرىغا دائىر نەرسىلەر بولسۇن، يېمەك-ئىچمەككە دائىر نەرسىلەر بولسۇن، ناھايىتى جىددىي سېتىلدى. شۇنىڭغا ئوخشىغان شەكىلدە بىر ئىككى كۈن بىر جىددىيچىلىك بولۇشى مۇمكىن. ئەتە-ئۆگۈن بىر ئەتە يېرىم ئادەم ئىستانبۇل شەكلىدە بىر ئۆلۈپ تىرىپ قالسىمۇ، بۇ شەكىلدە تېخىمۇ جىددىيچىلىك ئاۋۇشى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن بىر شەكىلدىكى نەرسىلەرگە ئالدىن تەييارلىق قىلىپ قويساق، بۇنىڭ زىيىنى بولمايدۇ دەپ ئويلايمەن. شۇڭا ھېلىقى بەك جىددىيلىشىپ، نېمە قىلىشىمىزنى بىلمەي قالغاندىن، بۇنىڭغا بىر تەدبىر ئېلىپ، بۇنىڭ قانداق قىلىش توغرۇلۇق پىلان لايىھە قىلىپ قويساق، بۇنىڭ زىيىنى بولمايدۇ. ئەۋۋەل ئەلۋەتتە جانابى ئاللاغا تاپشۇرىمىز. بىر شەكىلدە جانابى ئاللاغا يېلىنىپ تۇرۇپ، بىر شەكىلدە جانابى ئاللانىڭ بىزگە بەرگەن كۆرسەتمىسى بويىچە تەدبىر ئالىمىز. چۈنكى ۋىرۇس بار يەردىن باشقا يەرگە چىقىپ، ۋىرۇسنى كۆتۈرۈپ يۈرۈشنىڭ ئۆزىمۇ توغرا ئەمەس. ۋىرۇس بار شەھەردىنمۇ باشقا شەھەرلەرگە يۆتكىلىشنىڭ ئۆزىمۇ توغرا ئەمەس، قېرىنداشلار. شۇڭلاشقا بولسا باشقا ياققا يۆتكىلىپ كېتىدىغان، باشقا يەرگە چىقىپ، باشقا يەردىن قۇتۇلۇپ قالىمەن دەيدىغان ئەھۋاللار كاللىمىزدا بولمىسۇن. چۈنكى ئاللا ئەگەر بىزنى شۇ مۇشۇ ۋىرۇس بىلەن جېنىمىزنى ئېلىشقا پۈتكەن بولسا تەقدىرىمىزنى، بىز شۇنىڭدا ھالاك بولىمىز، شۇنىڭدا ئەجىلىمىزدە توشىدۇ دېمەكچى. ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى بۇنىڭغا ھېلىقى باشقا شەھەرلەرگە بېرىپ كەتسەم بىلمەي قالامەن، ياكى تۆۋەنگە كەتسەم بولۇپ قالامەن دېگەن ماندا بىر خاتا چۈشەنچىدە بولۇپ قالماسلىق ئۈچۈن بۇ گەپنى قىستۇرۇپ قويدۇم. يەنە بىرسى، بۇ ئۆتكەندىمۇ مۇشۇ نېمە توغرۇلۇق بىر گەپ قىلغان قېرىنداشلار بىز. مۇشۇ كۆچمەنلەرنىڭ مۇشۇ ھازىرقى يۇنانىستان ئارقىلىق، گرېتسىيە ئارقىلىق قېچىۋاتقان قېچىشلار ئارقىلىق بىر شەكىلدە قېرىنداشلىرىمىزنى بۇنىڭغا بارماسلىق توغرۇلۇق، بۇنىڭدىن ئۆتەلمەي، مەنزىلگە يېتەلمەيدىغانلىقىمىز توغرۇلۇق بىر ئەسكەرتىش بەرگەنتىم. بۇ ئەسكەرتىشكە قارىماي، مېنىڭ بىلىشىمچە، 5-10 قېرىندىشىمىز شۇ چېگرالارغا بېرىپ، شۇ يەردە بىر ئاچ-توق يۈرۈپ، ئاندىن كېيىن قايتىپ كەلگەنلەر بىلەنمۇ بىر كۆرۈشكەندەك بولدۇق. دېمەك، ئۇ يەردىكى ئەھۋاللار ناھايىتى بىز ئويلىغاندەك ئەمەس. بىز ئويلىغىنىمىزدەك، چېگرىدىن ئۆتۈپ كەتسەكلا مۇنداق بېرىپ قالىدىغان، ئۇ يەرگە ئۆتۈپ كەتسەكلا، خەق مىللەتنى خاتىرجەم بىر يەرگە بېرىپ قالىدىغان ئەھۋال ئەمەس، قېرىنداشلار. 600-700 كىلومېتىر ئەڭ قىسقا يەردە، 600-700 كىلومېتىر مېڭىشقا ۋە ياكى شۇ يەردىن توساقلاردىن ئۆتۈشكە توغرا كېلىپ قالىدۇ. دېگىنىمىزدەك، مەيلى ئىتالىيە بولسۇن، ھازىر پۈتۈن دۆلەت قامال قىلىش ھالىتىدە، ھازىر پۈتۈن نېمىنى، ئايروپىلانغا قاتناش ۋاسىتىلىرىنى توختاتتى. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ شەكىلدە مەيەگە بېرىپ كەلسەك، ئىتالىيەگە بېرىۋالساملا، پويىزغا ئولتۇرسام، ئايەگە بارىمەن، مايەگە بارىمەن، مانداق خىيالنى قىلماڭلار. ئۇنداق ھەم ماڭالمايسىلەر، ھەم ئۇنىڭغا ئۆزۈڭنى ئۇرۇپ، ھازىرقىدەك مۇشۇ ۋىرۇس تارقىلىۋاتقان پۈتۈن دۆلەتلەر بىرىنچى دەرىجىلىك ئۆزىنى ھېلىقى قىزىل سىزىق شەكلىدە ھەرىكەت ئېلىپ بېرىۋاتقان، بىخەتەرلىك نېمىسىنى كۈچەيتىۋاتقان ئەھۋال ئاستىدا، ئۇ يەردە، ئۇ يەردىن بىر ماشىنىنىڭ كەينىگە ياكى پويىزغا چىقىۋالسام بېرىپ قالىمەن دەيدىغان ماندا ھېلىقى خام خىياللارچە خىيالنى سۈرمەي، بۇنىڭدىن ھەرگىز ھېلىقى ئالدىنىپ قالماسلىقىڭلارنى ئەسكەرتىمىز، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ھازىرقى قاچاق يولىدا بىر شەكىلدە ئاياغ بېرىۋالساق، ماياغ بېرىۋالساق، ئۆتەپ كېتىمىز دەيدىغان ئىشنى قىلماڭلار. چۈنكى پۈتۈن دۆلەتلەر، بايام دېگىنىمدەك، ياۋروپادىكى بۇ ۋىرۇسنىڭ ئەھۋالىنى دېيىشىم ۋە بۇ يەردىكى تەدبىرلەرنىڭ ئېلىشى ۋە تۈزۈك تەدبىرلەرنىڭ ئالالماي، خەلقنىڭ يۇقۇملىنىش ئەھۋالىنىڭ كۈندىن-كۈنگە نېمە بولۇشى دۆلەتلەرنىڭ نېمىسىنى، بىخەتەرلىك دەرىجىسىنى تېخىمۇ يۇقىرى كۆتۈرىدۇ، بېرىپ كېلىشىنى توسىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ شەكىلدە قاچاق يوللار ئارقىلىقمۇ دېگەن مەنزىلگە يېتەلمەيمىز ھەم يېتەلمەسلىكتىن سىرت ھاياتىمىز، مال-مۈلكىمىزچۇ زىيانغا ئۇچرىشى مۇمكىن. شۇڭا بۇ جەھەتتە دىققەت قىلىشىڭلارنى يەنە بىر ئەسكەرتىپ قويىمەن، قېرىنداشلار. گېپىمىزگە قايتىپ كەلسەك، بۇ تۈركىيەدە بۇ شەكىلدە بىر ۋىرۇسنىڭ بايقىلىشى دۆلەتنىڭمۇ بىر شەكىلدە تەدبىرنى ئېلىۋاتقانلىقى، بۇنىڭغا جىددىي قاراۋاتقانلىقى، ھەتتاكى ئالدىمىزدىكى ھەپتىلەردە بۈگۈنغۇ دەيمەن، بىر يىغىندا كېلەركى ھەپتىلەردە بالىلارنى بىر ھەپتىلىك بىر تەتىللەر باركەن، ئۇنىڭغا قويۇۋېتىش، قويۇۋەتمەسلىك توغرۇلۇق بىر شەكىلدە بۇنىڭدا مۇزاكىرە قىلىنغانلىقىدەك ئەھۋاللار بار. شۇنىڭ ئۈچۈن تۈركىيەنىڭ خەۋەرلىرىگە، تېلېۋىزوردىكى خەۋەرلەر ناھايىتى ياخشى، ھەر بىر سائەتتە يېڭى-يېڭى خەۋەرلەر چىقىپ تۇرىدىكەن، قېرىنداشلار. شۇڭا بۇ خەۋەرلەر بىلەن ئۆزىمىزنىڭ ھازىرقى مۇشۇ ياشاۋاتقان رايونىمىزدىكى جىددىيلىكلەر، سىياسەتلەر ۋە بەزى بىر ئۇقتۇرۇشلار، دىققەت قىلىشقا نۇقتىلارغا مۇشۇنىڭدىن كۆرۈپ بىلىۋالساق، دىققەت قىلىۋالساق دېگەن ئۈمىدتىمەن، قېرىنداشلار. شۇڭا بۇ شەكىلدە بىر قىسقىچە بولسىمۇ، بۇ ۋىدېئونى ئۆزۈمنىڭ چۈشەنچىسىگە بىرلەشتۈرۈپ ئىشلەشنى لايىق كۆرۈپ، ھەر بىرىگە سۇندۇم، قېرىنداشلار. گېپىمىزنىڭ توغرا يېرىنى قوبۇل قىلىڭلار، خاتا يەرلەر قېلىپ قالسۇن.